ناظرين اوهان دڙي جي رپورٽ ڏٺي هاڻ اوهان کي وٺي هلنداسين شهدادڪوٽ جتي هڪ سماجي تنظيم پاران تعليم جي بهتري لاء جاڳرتا پروگرام ڪرايو ويو آهي ڏسنداسين ضمير خان جي هيء رپورٽ. شهدادڪوٽ جي گورنمينٽ گرلز ڪاليج ۾ سچل سارو سچ درسگاهه شهدادڪوٽ پاران Prabhat women development society Sindh جي سهڪار سان درسگاهه جي چيئرمين پروفيسر خالد حسين چنا جي ڊائريڪشن هيٺ يارهين ڪلاس جي ڪتاب مان ورتل انگريزي ناول the counts revenge يعني نواب جو بدلو اسٽيج ناٽڪ جي صورت ۾ پيش ڪيو ويو. ناٽڪ ۾ Athar Mangi, Albert, Taimur Qazi, count of Monte Cristo, Sohail Khushk, count of Morcerf, Faizan Pathan, Morrel, Prem Kumar, countess of Morcerf, Rashid Pathan, Bertuccio نوڪر جو ڪردار ادا ڪري خوب داد حاصل ڪيو. رنگارنگي تقريب ۾ خاص مهمان طور لاڙڪاڻي بورڊ جي chairman professor Muhammad Daud Memon, regional director of college Larkana professor Ghulam Abbas Junejo, SPLA جي مرڪزي نائب صدر پروفيسر غلام اصغر شاهه، واپاري اڳواڻ مير غيبي خان مغيري، پي پي اڳواڻ سيٺ ڀاون داس، پرڀات سنڌ جي پروگرام مئنيجر علي زاهد، سماجي اڳواڻ وهاب پندراڻي، پروفيسر عبدالجبار جوڻيجي سميت وڏي انگ ۾ تعليمي، ادبي ۽ سياسي سماجي شخصيتن شرڪت ڪئي. جڏهن ته پروگرام ۾ مختلف سرڪاري توڙي خانگي اسڪولن جي شاگردن شاگردياڻين ثقافتي ٽيبلوز پيش ڪيا ۽ قومي گيتن تي رقص ڪري پروگرام کي چار چنڊ لڳائي ڇڏيا. ان موقعي تي اڪابرن چيو ته قبيلائي اثر رکندڙ ۽ تعليم جي حوالي سان پٺتي نظر ايندڙ شهدادڪوٽ شهر ۾ پروفيسر خالد چنا اهڙي قسم جو پروگرام ڪري تاريخي ڪم ڪيو آهي جنهن سان نه صرف ٻارن جا حوصلا بلند ٿيندا پر تعليم پرائڻ جو رجحان پڻ وڌندو. جتي قبيلائي اثر هجي ۽ تعليمي ادارا تباهه هجن اتي اهڙا پروگرام اونداهيء ۾ روشن ڏيئي مثل آهن. ڊرامي جي ڊائريڪٽر پروفيسر خالد حسين چنا چيو ته اهڙا پروگرام تعليمي ادارن ۾ مسلسل ٿيڻ گهرجن. سندس چوڻ هو ته ماڻهن پروگرام جي ريهرسل دوران مٿن لطيفا ۽ چٿرون ڪيون، ڊرامي ۾ ڪردار ادا ڪندڙ شاگردن پنهنجي فن ۽ جرئت جو مظاهرو ڪندي پنهنجي مقصد ۾ ڪاميابي ماڻي آهي، جڏهن ته پرڀات وومينز ڊولپمينٽ سوسائٽي سنڌ پاران ناٽڪ جي ڊائريڪٽر خالد حسين چنا ۽ اداڪاري جا جوهر ڏيکاريندڙ شاگردن کي ايوارڊ ۽ مهمانن کي اعزازي شيلڊون پڻ ڏنيون ويون ۽ مختلف مقابلن ۾ حصي وٺندڙ شاگردن ۽ شاگردياڻين کي انعامن سان پڻ نوازيو ويو. ناظرين اڄ جي پروگرام جو ٽائيم پنهنجي پڄاڻي تي پهتو. اڄ جو پروگرام اوهان کي ڪيئن لڳو فيڊ بيڪ ضرور ڏجو اسڪرين تي نظر ايندڙ اي ميل ايڊريس تي.